في صعيبات الليالي والأيام الشداد، فزعة الزند تعز الرفيق وتنفعه، في يمينه بارع من تحت كوعه شداد، والفعول مشرفة والدروب مسنعه. مرحبا يا طلعة سهيل وسم البرد، مع طلوعك زان بدع القصيد ومطلعه، جعل وابن الوسم يروي معالق الفؤاد، قبل يروي كل مجذب وينبت مرتعه، بعد قف القيض كله جهاد في جهاد، في عيوني راحت الارض والدنيا سعة، الطواري كل حزه لها صبح وهجاد، لين تظهر نادر الشعر من مستودعه، هضت الافكار والصدق والعلم الوكاد، القصيد الجزل احبه واقوله واسمعه، شاعر مرهي وسرجي على صهو الجواد، في ملز الخيل يختار. والحصون الشهقة مزبانها تمنعه، خصمهم لا طاح بين الها. سلمان ومحمد، مرحبا يا ضيوف شعب الرجال. الملك سلمان ومحمد، مرحبا يا ضيوف الشعب والدولة. في بلاد الملك سلمان اخو نوره، تراحيب الضيفان منشوره، اسم حكامنا سلمان ومحمد، وباسم نايف ونايف حاتم الغمد، الوطن يفتخر باسم ابو عبد الله، نايف الطيب كله والكرم كله. مرحبا يا النشام الفين ترحيبه، في ديار الكرم والعز والهيبه، الاردن اسمه كبير وعندنا غالي، وهذه اسلوم شعب طويق الابطالي. اليجا الضيف رحبنا وعيادنا، ما نخلي عوايدنا السعودية. سعادة سفير المملكة الأردنية الهاشمية الشقيقة، أصحاب السعادة أعضاء مجلس الأعمال السعودي الأردني، أيها الحضور الكريم، السلام عليكم ورحمة الله وبركاته. يشرفني ويسعدني أن أرحب بكم في بلدكم الثاني المملكة العربية السعودية، مقدما لكم خالص الشكر وعظيم الامتنان على تفضلكم بقبول الدعوة وحضوركم الذي يؤكد عمق العلاقات الأخوية والتاريخية الراسخة بين المملكة العربية السعودية والمملكة الأردنية الهاشمية. أيها الحضور الكريم، لقد تعلمنا من قادتنا ملك الحزم والعزم خادم الحرمين الشريفين الملك سلمان بن عبد العزيز حفظه الله، ومن عراب رؤية المملكة 2030 القائد الملهم سيدي ولي العهد الأمير محمد بن سلمان بن عبد العزيز حفظه الله، أن نقابل المحبة بالمحبة والوفاء بالوفاء، وأن نكون جنودا مجندين لخدمة وطننا في شتى المجالات، وأن نرخص أموالنا وأبنائنا ودمائنا حماية لديننا ووطننا وقادتنا. ومن هذا المنطلق فإن اجتماعنا اليوم يأتي امتدادا لهذه القيم الراسخة، وترجمة صادقة لنهج التعاون بيننا، وتعزيز الشراكة الاقتصادية والاستثمارية بين البلدين الشقيقين، بما يخدم المصالح المشتركة ويعود بالنفع على شعبينا الكريمين. السادة الحضور، نكرر ترحيبنا بكم، سائلين الله أن يحفظ بلدينا وقيادتنا، وأن يديم علينا نعمة الأمن والاستقرار، وأن يوفقنا جميعا لما فيه الخير. السلام عليكم ورحمة الله وبركاته. الله يحييكم يا ضيوف الوطن في ليلة من أجمل ليالي الوطن، في ضيافة أخونا الغالي ورمزنا رجل المواقف الطيبة أخوي نايف الزندي. ونايف الزندي رجل وطن، رجل مجتمع، ويوم كلمني قال يا أبو عبد العزيز أنا أبغى القصائد كلها الليلة وطنية، فهذا حس المسؤولية وحس الوطنية اللي عهدناه منه ولا هو بغريب عنه، لا هو ولا أجداده ولا قبيلته ولا مجتمعه كله. صبوا لي من مقند الكيف فنجان، لظالة والسمار والنار حية، راسي لصار من الهواجيس عمسان، تقطع خواه الدلة الشاذلية. الشعر يبغي وقفة وقلب ولسان وشاعر مع صملة وبلسم وكية، وأنا لجيت أبيات الأشعار شفقان صارت سوات المسبحة في يدي، وأنا لجيت أبيات الأشعار شفقان صارت سوات المسبحة في يدي، رف العلم الأخضر على راس ما بان وزاد الحماس. وزادت المعنوية. وشلون ما نغليك يا عز الأوطان وحنا على طريق نصرف تحية أربع نقدرها على مر الأزمان، من دونها يا حلو طعم المنية، الدين والدولة وابو العزم سلمان ومحمد اللي رويته عالمية. أربع نقدرها على مر الأزمان، من دونها يا حلو طعم المنية، الدين والدولة وابو العزم سلمان ومحمد اللي رويتها عالمية، من دونهم نقلط على الموت عزران عادي نموت ولا تموت الحمية، الجند منشورة على ضلع بران وقصر الحكم في وسط نجد العذية. سلامتكم. يا لا لا يا لا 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 يا لي يا لا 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 يا لي يا لا لا لا، وانا بقول قول الشاعر الاكلبي، مهبط الوحي والكعبة وبيت النبي، هذه دار السلام وقبلة المسلمين، حربة في نحور خصامنا الطامعين، لا حربة في نحور خصامنا الطامعين، نهضة الشرق الأوسط لاتحدنا وقمنا، اقتصاد الدول نعيد ترتيبها، يا لا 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 يا لا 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 لا، اقتصاد الدول نعيد ترتيبها، طلبة الله تبدأ والبداية سلام، يا سلامي عليكم يا الرجال الكرام، بعدها مرحبا واهلين يا كل ضيف، رحبني قند الخرمان عن كل كيف، بعدها فالكم هيل وسمنا وسمين، عندنا يف محمد خالد اسماء اليمين، قال ضيفاني الليلة خيار الشعوب، والله نحبهم محفوظ وسط القلوب، والله نحبهم محفوظ وسط القلوب، تشير البوصلة لهم غلا واحترام، ما حنوا في غلاهم شعر ولا كلام، يا سلامي على الأردن وأهلها جميع، يا سلامي على الأردن وأهلها جميع، ديرة الهاشمي صيته وشانه رفيع، مرحبا يا النشامة عددنا الرعود، في ديار الملوك وباسم شعب السعود، وانا بقول قول الشاعر الاكلبي، مهبط الوحي والكعبة وبيت النبي، هذه دار السلام وقبلة المسلمين، وحربة في نحور خصامنا الطامعين، نهضة الشرق الأوسط واتحدنا وقمنا، اقتصاد الدول نعيد ترتيبها، يا لا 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 يا لا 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 لا، اقتصاد الدول نعيد ترتيبها. دعوة من أبو عبد الله وصلتني ومن غلاكم ترحب بها واهلي، يا هلا واهلا هلا بالدعوة المدعوة من اخويا اللي يا عزه وافتخر بفعوله، كل ليلة والنشامه من حوالي ضوه، يا جد الفرحة وبهجة خاطره لا جولة يستاهل. يا هلا واهلا هلا بالدعوة المدعوه من اخويا اللي يا عزه وافتخر بفعوله، كل ليلة والنشامه من حوالي ضوه، يا جد البهجة وبهج يا جد البهجة وفرحة خاطره لا جولة، مثل شروى ذا الوجيه النير المحلوة، من رضا ربي عليه يزيدنا بقبوله، باسم شعب المملكة بالصوت قمت أدوه، ارحبوا ثم ارحبوا ثم ارحبوا مدبولة، باسم شعب المملكة بالصوت قمت أدوه، ارحبوا ثم ارحبوا ثم ارحبوا مدبولة، يا هلا الأردن غلاكم في المحاني جوه، يعجز قافي يعجز يوفيه قافي واللسان يقوله، يا هلا الأردن غلاكم في المحاني جوه، يعجز يوفيه قافي واللسان يقوله، نعشق العربة وأهلها ونحرص بالخوة، بين شقان العرب من كل دار ودولة، نعشق العربة وأهلها ونحرص بالخوة، بين شقان العرب من كل دار ودولة، واحنا وياكم ترانا رفقة وعنوة، وابن حاكمكم عسى الله يرزقه ويعوله. يا هلا الأردن غلاكم في المحاني جوه، يعجز يوفيه قافي واللسان يقوله، نعشق العربة وأهلها ونحرص بالخوة، بين شقان العرب من كل دار ودولة، احنا وياكم ترانا رفقة وعنوة، وابن حاكمكم عسى الله يرزقه ويعوله، انتم يا الأردن غلاكم زايد بنموه، جعلت فداكم وجيه العالم المغزوله، يحسبون الماء فقط في دبه وعبوه، ما درى ان وجيهنا فيها ندى وسيوله. يحسبون ان اي بالله انتم يا الاردن غلاكم زايد بنموه، جعلت فداكم وجيه العالم المغسوله، يحسبون الماء فقط في دبه وعبوه، ما درى ان وجيهنا فيها ندى وسيوله. من كثر ماها تشابه في شكلها النوه، يوم رديان الفعول وجيهها ممحوله. دارنا دار السعود العزوه المسموه، ويل من قاموا عليه حظ من قاموا له. بحرني يهيبك موجه والسعد بهدوه، روح يزهقها وروح تغتني من لوله. يكفي انها دار وحي من السماء ونبوه، نورها ظلم الجهالة يقشعه ويزوله. والختام اطلق محنك فالشعر ومفوه، ما يوفي موطني في منطقة بسهولة. صغت لي قاف عنيد وطاعني بالقوة، من محبة نايف الزندي وطيب فعوله. صح الله لسانك واعتلى شانك. حيا الله الضيوف جميعا. هناك هدايا مقدمة من رجل الأعمال نايف الزندي لسعادة السفير الأردني لدى السعودية الدكتور هيثم أبو الفول. خصمهم.